بسم الله الرحمن الرحيم. أهلا بكم جميعا. فقاقير لكننا لا نباع ونشترى بالملايير، فقاقير لكننا بدون ريزة نطير. سنطير كذلك اليوم في دراسة هذا الملف الشائك الذي يسمى ملف الماك. قبل ما نبدا ريبونداجي على الاسئله تاعكم خاوتي، حبيت نوضح واحد الامر مهم جدا. ما كان لفرحات المهني ان يقود حركه تسمى الماك لولا غطرسة النظام الجزائري الحاكم منذ 1962. ما كانت للقبائل مكانتها في التاريخ الجزائري مكانة مهمة جدا. تواجد منطقة القبائل إلى جانب المناطق الأخرى في لا غير دو ليبراسيون ناسيونال ايت اندينيابل. واحد ما يقدر يقول لك بلي القبائل نون با بارتيسيبي لا غير، او كونترير لو رابور ايتي تري امبورطون. دونك جي باش نريبوندي على خاوتنا تاع الماك اللي قالوا لي بلي فرحات مهني سي ان هيستوريان وانت حمار. نقول لهم فقط بلي عندي شويه باع في التاريخ. انا جو في ديبلومي اون هيستوري فيلوسوفي دي سيونس. دونك جوري بو لوميليي اون ديريكت ونقول له باللي راك تخرط. قضيه الجزائر التي عرفت النور في 1835 كما قالها، سي دو بيبو. الجيري اكزيست دوبي دي ميلينير. الجزائر البربريه موجوده منذ آلاف السنين، ليس فقط عندما دخلت فرنسا مغتصبه اراضينا. دونك جوري بو اوسي لوميليي كما قال باللي الشهداء ربي يرحمهم ils ont combattu pour la liberté. C'est pas une réponse. Voilà, parce que la liberté c'est un idéal. On combat pour un idéal, c'est vrai, mais on combat aussi pour un autre terrain, pour notre patrie, ayatollah la patrie. Donc كي تقول تا الشهداء كانوا يدافعوا عن الحريه، دونك كانوا يدافعوا عن الحريه تاع الافريق دي سود ثاني. كانوا يدافعوا عن الحريه تاع المهضومين عبر العالم في l'Amérique latine. Donc c'est une fausse réponse. J'ai pas voulu l'humilier quand il a dit je me sens kabyle mais pas algérien. أنا je suis أمازيغ، ما نهضرش القبيلية، موجود الذنب تاعي باسكو النظام الحاكم المفسد منعنا من قراءة الأمازيغية لغتنا الأصلية. أنا أمازيغي ومسلم، وعلاه بوركوا tu m'empêches d'être musulman. الإسلام وصل حتى الكازاخستان، وصل حتى الأمريكان، وصل حتى البواتي. Pourquoi tu veux m'empêcher d'être musulman يا جدك؟ C'est mon droit le plus absolu. C'est vrai, l'islam ne fait pas des terres des arabes. Je suis d'accord avec toi. Je ne me sens pas arabe. والله كيما نحكي لك سي فرحات، je me sens pas arabe. Mais je ne pouvais pas tenir ce propos parce que أنا كنت محاور تاعك. Donc كنت نحوس نعت لي زالجيريان. Voilà ce que vaut monsieur فرحات مهني. هذا السيد اللي تبعوه القبائل بنيتهم مساكن. لماذا؟ لأنهم اضطهدوا، صرا فيهم الباطل، من 62 هما مسكرين عليهم. وكي خرج ايت حمد ربي يرحمه جوست ابري لانديبوندونس قال لهم يا جماعه راكم تسرقوا في البلاد. vous nous avez confisqué l'indépendance. ابا حطوا جدو في حبسه تاع الحراش، ومن بعد نفاوه حتى مات وهو منفي. كان يخاف يرجع. ومن بعد فكروني نعطيكم واحد لانفورماسيون على مهني وعلى ايت حمد ربي يرحمه. المهم حاب نعطيكم هذا بريومبيل باش نقول لكم باللي سون ابروش هيستوريك اللي تيروني نساب باللي التواجد البربري الامازيغي في كل مناطق الجزائر، في قسنطينه، في تيمقاد، في سطيف، في تلمسان، في وهران، في القبيل، في قالمه، بارتو. ونزيدكم من الشعر بيت ان هذا فرحات واش قال باللي سول لي كابيل سون مور en 1945. قالوا فقط خراطه. سطيف وقال ما كانش. انا جامي هدرت على بي ربي يرحمه، كان في اللي زمات
دو 845 كان هاز الاعلام. وسعاد بوزود اول شهيد ربي يرحمه طاحت والبي ربي يرحمه. وخالتي ربي يرحمها كانت تخيط في الدرابو تاع الجيري. يا سي فرحات كاش واحد خاوتي، كاش واحد عنده لو بلو غران بيي دافريك وحاوش يقسمو باش يدي حوش. يا القبايل حلوا عينيكم وحلوا اذنيكم، راه او يدافع او مديكم للتهلكه باش من بعد تولي عندكم حوش، تولي عندكم فيلا. كيفاش دومونديو لانديبوندونس وتخليو الثروات تاع البلاد تاعكم، الصحراء تاعكم، 1200 كيلومتر دو كود تاعكم، قسنطينه تاعكم، سطيف تاعكم، وهران تاعكم، الجيس تاعكم، عنابه تاعكم، تكورت تاعكم، اضرار تاعكم، تمراس تاعكم. كيفاه خاوتي؟ كيفاه تبعوا انسان يطالب الان في 2016 استقلال منطقه القبائل؟ وما هي منطقه القبائل؟ ها يهضر على التاريخ. ها التاريخ هذه جبتها من لي زارشيف تاع باريس. جافي اكسي aux archives parce que j'étais étudiant في لا سوربون en histoire et philosophie des sciences كيما كنت تقني انت يا سي فرحات. histoire de l'Algérie par monsieur Agueron كريستوف روبير كتبها. هذه مكتوبه في 1964 على 1800 يا مسيو فرحات. مانيش راح نقرا لكم الكتاب الكل، بس نعطي لكم فقط النقاط اللي تزحلق فيها مسيو فرحات. Dès le 23 juillet 1830, donc on va gagner 1830, plusieurs chefs de tribus se réunirent entourés d'une foule nombreuse non loin d'Alger et décidèrent de lutter contre l'envahisseur. Ce fut dit, M. Julien, le premier épisode de la résistance algérienne. Sur ce intervient la révolution de juillet et le changement de régime en France. Le gouvernement de Louis-Philippe avait bien autre chose à faire que de s'occuper d'Alger. Eh bien, il laissa donc le soin de forger une politique, au nouveau commandant en chef, le général Clausel. On sait que Napoléon III, après une période d'indifférence, sinon de sourde hostilité, finit par s'intéresser à l'Algérie, donc elle s'appelait déjà l'Algérie, sous l'influence de quelques spécialistes, notamment Ismaël Urbain. Il avait d'abord laissé les choses en l'état, confiant le gouvernement général au général, puis au maréchal Randon, qui termina la conquête de l'Algérie au nord par l'occupation de la Kabylie en 1857. نزيدكم من الشعر بيت نعزي الفخاخر تاع القبيلي تاع الماك. أيت حمد Si Aït Ahmed, qui m'a gagné au défi à la liberté, M. Aït Ahmed, il a parlé de toute l'Algérie. Il voulait l'indépendance de toute l'Algérie. Après l'indépendance, que sera on sait qu'il a été arrêté par un détachement de l'armée nationale populaire en octobre 1964, et qu'il doit être jugé par une cour spéciale. Au moment où j'écris, sa vie est en question. Et donc, avec une équipe 64. L'auteur ne présente pas une étude synthétique, mais 8 textes écrits au hasard des circonstances, les uns pendant qu'il était en captivité en France, les autres après l'indépendance de l'Algérie. Mais pour que la position de GPRA soit plus forte, M. Aït Ahmed préconise une marche rapide vers le Maghreb uni. M. Aït Ahmed, qui a refusé de vous rencontrer, هذه اللي كنت راح نقولها لكم، ما حبيتش نبهدلوا اون ديريكت اعزائي المشاهدين. مسيو أيت أحمد الاب الروحي للامازيغيه والحركه البربريه في الجزائر n'a jamais accepté de rencontrer فرحات مهني. فرحات مهني si tu as le courage de dénoncer ça وتقول بلي راني كذب، قول باسكو انا عندي لي زامبروف. ونهار مسيو مهني راح هو وصحابه للدفينه تاع أيت أحمد ربي يرحمه في لوزان، بابنو زعكم قال له ادي واحد الكلمه هكذا ما نقدرش نقولها لكم، قال له دي صحابك وراح. كانوا رايحين يديروا زعما لا بوبليسيتي بالوفاه تاع أيت أحمد ربي يرحمه. خاوتي تاع الماك، خاوتي c'est vrai que vous avez subi l'injustice de ce régime. C'est vrai que vous avez subi comme nous tous. حنايا ثاني شاتين الاستقلال. الجزائريين الكل شاتين الاستقلال خاوتي. بصح ما لازمش نعطيوهم ورقه باش هما يجوستيفيو باللي كاينين ناس وايادي خارجيه ما يحاولوش يخصموا البلاد. كيفاش تقبلوا حركه انفصاليه خاوتي؟ تقولوا بلي راه صرا فينا التير والعرب ما عاونوناش. بريميرمون ما عاوناكمش باسكو حنا ثاني كنا مضطهدين. انا كي كنت صغير خاوتي تاع القبائل
كنا نغنيو في الطريق القبيل قبوله مزداقين الشيكوله، وحنايا مزداقين الشيكوله يا جدكم. كنا اكل مع الناس الشيكوله، وعلاه دخلونا في رسالنا باللي غير القبائل مزداقين الشيكوله باش حنا نكرهوكم وانتوما تكرهونا ونجحوا في هاد لابوليتيك، وليتو انتوما تكرهونا، وليتو تسبونا وتقولوا لنا باللي انتوما من العربي سعوديت مع الوهابيزم. واش دخل جدي انا في العربي سعوديت؟ هل انا سعودي؟ انا عندي وجه تاع سعودي انا؟ لا علاقة لي بالسعودية ولا علاقة لي ببلدان الخليج. شوف وجهي، شوف عيني يا جدك، وبريمو نزيدك عن شعري بيت محرق انا، دوك شوف باطر سعودي جيوبي فرغانين. كيفاه يزون ريوسي يا جدكم ولينا نكرهوا بعضنا؟ تاع الماك كانوا يقولوا لي نشتيوك باسكو وي تشتيوني باسكو نسب السلطه، ودوكا كي وليت نهضر الصح على الماك تكرهوني. قالوا لي خلاص طاح الماسك. واش من الماسك؟ جو سوي بوغ l'Algérie. كان ما تجيش بوغ l'Algérie جو سري با كونتر سو سيستيم، اي جو سوي كونتر بوغ l'Algérie توت اونتيير جدكم، ماشي فيها قعره حاشاكم. باسكو هذيك قبيل والرئيس تاعها فرحات مهني. كاش واحد يكذب على التاريخ تاعو. قلت له مسيو فرحات مهني فوزيت شونتور، قال لي جو نسوي با شونتور. مع طبلو ناس كي يسو بريزونتي في تو لي بلاطو تيليفزيون جو سوي ان شونتور اونجاجي. وانا جو سوي ان مهرج اونجاجي. Il est où? Je suis diplômé dans 3 universités différentes, dans 3 pays européens différents. Mais ça ne m'empêche pas d'être un agitateur. J'agite les consciences. J'ai envie de créer les idées. وهذا هو دور المثقف. دور المثقف الآن في 2016 c'est de créer une entité. Mais c'est de faire une division, une multiplication par division يا جدك. Il a parlé des pays scandinaves. نهضر لكم بالقاورية باسكو هو يهضر بالقاورية وعايش في فرنسا، ويقول لك باللي كنا مستعمرين من فرنسا. روح للانجليز، لا ما تهضرش الانجلي، لا ما تهضرش بالدرجه. الى ريفيزي دو مو بارلي بالدرجه بهضرتنا. خي الدرجه فيها الفرنسي، فيها الاسبانيول، فيها الشويه، فيها القبيليه. شوفوا لا هان كي لابيت اي جو كومبرون سا هان. دخلوه في الحبس، كبر يتيم. Il a toujours été مسكين 12 fois il a été arrêté par les flics. يقولوا لي انت عايش في الانجليز. جي جامي فولي بارلي دو واش صرا لنا حنايا الجزائريين في لي زاني 90. انا ثاني دخلت الحبس في كرشمه يا سي فرحات. قالوا لي فرحات دخلت الحبس في 67 كنت في كرشمه، ما كانت تدي السوبر خويا كان في الحبس، دخلوا بمدينه الحبس. يا با تخي لونتون الجدرميه يدخلوا سكيره لدارنا، يقول لا اون فا فوز اكسبلوزي لا ميزون. ما ربي يرحمها ربي يرحمه، داروا لهم البرقه بور ريان. وعلاه؟ باسكو اوني كونتر لو سيستيم. حطوا لنا واحد يبيع الدخان والزطله حاشاكم ويعسلنا في الدار، اللي يدخل يعيط لا بوليس. On a tous subi cette injustice. Surtout vous les Kabyles. Surtout vous. كيفاش تطيحوا في لو بانو au lieu de nous mettre tous la main dans la main باش نطيحوا هذا النظام ولينا نسبوا في بعضنا. كيف؟ ils ont gagné جدكم. ils ont gagné. سي الحواس وعميروش وعلي لابوانت وكل كانوا مان دون لا مان. واحد ما هز سلاح ومات على جال كارطيه بور لاجيري. Almak, c'est vrai que vous avez subi l'injustice de ce régime. C'est vrai que vous avez subi, comme nous tous. حنايا ثاني شاتين الاستقلال. الجزائريين كل شاتين الاستقلال خاوتي. بصح ما لازمش نعطيوهم ورقه باش هما يجوستيفيو باللي كاينين ناس وايدي خارجيه ما يحاولوش يقسموا البلاد. كيفاش تقبلوا حركه انفصاليه خاوتي؟ تقولوا بلي راه صرا فينا التير والعرب ما عاونوناش. بريميرمون ما عاوناكمش باسكو حنا ثاني كنا مضطهدين. انا كي كنت صغير خاوتي تاع القبائل كنا نغنيو في الطريق القبائل قبوله مزداقين الشيكوله، وحنايا مزداقين الشيكوله يا جدكم. كنا اكل مع الناس الشيكوله، وعلاه دخلونا في رسالنا باللي غير القبائل مزداقين الشيكوله باش حنا نكرهوكم وانتوما تكرهونا ونجحوا في هاد لابوليتيك، وليتو انتوما تكرهونا، وليتو تسبونا وتقولوا لنا باللي انتوما من العربي سعوديت
ومع الوهابيزم. واش دخل جدي انا في العربي السعوديت؟ هل انا سعودي؟ انا عندي وجه تاع سعودي انا. لا علاقة لي بالسعودية ولا علاقة لي ببلدان الخليج. شوف وجهي، شوف عيني يا جدك، وبريمو نزيدك عامل شعري بيت محرق انا، دونك جو با اتر سعودي. جيوبي فرغانين كيفاه؟ يزون ريوسي يا جدكم، ولينا نكرهوا بعضنا. تاع الماك كانوا يقولوا لي نشتيوك باسكو وي تشتيوني باسكو نسب السلطه، ودوكا كي وليت نهضر الساعه على الماك تكرهوني. قالوا لي خلاص طاح الماسك. واش من الماسك؟ جو سوي بوغ لالجيري. كان ما تجيش بوغ لالجيري جو سري با كونتر سو سيستيم، اي جو سوي كونتر بوغ لالجيري توت اونتيير جدكم، ماشي فيها قعره. حاشاكم، باسكو هذيك قبيل والرئيس تاعها فرحات مهني. كاش واحد يكذب على التاريخ تاعو. قلت له مسيو فرحات مهني فوزيت شونتور، قال لي جو نسوي با شونتور. مع طب له ناس كي سو بريزونتي في تو لي بلاطو تيليفزيون جو سوي ان شونتور اونجاجي. وانا جو سوي ان مهرج اونجاجي. Il est où? Je suis diplômé dans 3 universités différentes, dans 3 pays européens différents. Mais ça ne m'empêche pas de Touhran, في القبيل، في قالمة، بارتو. وزيدكم من الشعري بيت ان هذا فرحات واش قال باللي سول لي كابيل سون مور en 1945. قالهم فقط خراطه. سطيف وقال ما كانش. انا جامي هدرت على بي ربي يرحمه، كان في الليزمات دو 845 كان هاز الاعلام. وسعاد بوزوت اول شهيد ربي يرحمه طاحت بي ربي يرحمه. وخالتي ربي يرحمها كانت تخيط في الدرابو تاع الجيري. يا سي فرحات، كاش واحد خاوتي، كاش واحد عنده لو بلو غران بيي دافريك وحاوش يقسمو باش يدي حوش. يا القبائل حلوا عينيكم وحلوا اذنيكم. راح او يدافع او مديكم للتهلكه باش من بعد تولي عندكم حوش، تولي عندكم فيلا. كيفاش دومونديو لانديبوندونس وتخليو الثروات تاع البلاد تاعكم، الصحراء تاعكم، 1200 كيلومتر دو كود تاعكم، قسنطينه تاعكم، سطيف تاعكم، وهران تاعكم، الجيس تاعكم، عنابه تاعكم، تكورت تاعكم، اضرار تاعكم، تمراس تاعكم. كيف يا خاوتي؟ كيف تتبعوا انسان يطالب الان في 2016 استقلال منطقه القبائل؟ وما هي منطقه القبائل؟ يهضر على التاريخ. التاريخ هذه جبتها من لي زارشيف تاع باريس. جافي اكسي aux archives باسكو جيتي étudiant في لا سوربون اون هيستوار اي فيلوزوفي دي سيونس كيما كنت تقني انت يا سي فرحات. هيستوار دو لالجيري بار مسيو اغيرون كريستوف روبير. كتبها، هذه مكتوبه في 1964 على 1800 يا مسيو فرحات. مانيش راح نقرا لكم الكتاب الكل، بس نعطي لكم فقط النقاط اللي تزحلق فيها مسيو فرحات. دي لو 23 juillet 1830، donc هو قالنا 1850، plusieurs chefs de tribus se réunirent entourés d'une foule nombreuse non loin d'Alger et décidèrent de lutter contre l'envahisseur. Ce fut dit, Monsieur Julien, le premier épisode de la résistance algérienne. Sur ce intervient la révolution de juillet et le changement de régime en France. Le gouvernement de Louis-Philippe avait bien autre chose à faire que de s'occuper d'Alger. Eh bien, il laissa donc le soin de forger. بسم الله الرحمن الرحيم. أهلا بكم جميعا. فقاقر لكننا لا نباع ونشترى بالملايير، فقاقر لكننا بدون ريزة نطير. سنطير كذلك اليوم في دراسة هذا الملف الشائك الذي يسمى ملف الماك. قبل ما نبدا ريبونداجي على الاسئله تاعكم خاوتي، حبيت نوضح واحد الامر مهم جدا. ما كان لفرحات مهني ان يقود حركه تسمى الماك لولا غطرسة النظام الجزائري الحاكم منذ 1962.
ما كانت للقبائل مكانتها في التاريخ الجزائري مكانة مهمة جدا. تواجد منطقة القبائل إلى جانب المناطق الأخرى في لا غير دو ليبراسيون ناسيونال est indéniable. واحد ما يقدر يقول لك بلي القبائل n'ont pas participé à la guerre. Au contraire, le rapport était très important. Donc باش نريبوندي على خاوتنا تاع الماك اللي قالوا لي باللي فرحات مهني سي ان هيستوريان وانت حمار، نقول لهم فقط باللي عندي شويه باع في التاريخ. انا جو في ديبلومي اون هيستوري فيلوزوفي دي سيونس، دونك جوري بو لوميليي اون ديريكت ونقول له باللي راك تخرط. قضيه الجزائر التي عرفت النور في 1835 كما قالها، سي دو بيبو. l'Algérie existe depuis des millénaires. الجزائر البربرية موجودة منذ آلاف السنين، ليس فقط عندما دخلت فرنسا. une politique de forger une politique مش خلق الجزائر، de forger une politique au nouveau commandant en chef le général Clausel. نزيدكم من الشعر بيتنا أعزائي المشاهدين. On sait que Napoléon III, après une période d'indifférence, sinon de sourde hostilité, finit par s'intéresser à l'Algérie, donc elle s'appelait déjà l'Algérie, sous l'influence de quelques spécialistes, notamment Ismaël Urbain. Il avait d'abord laissé les choses en l'état, confiant le gouvernement général au général, puis au maréchal Randon, qui termina la conquête de l'Algérie au nord par l'occupation de la Kabylie en 1857. نزيدكم من الشعر البيت أعزائي الفقاقير تاع القبيلي تاع الماك. أيت حمد Si Aït Ahmed, qui m'a gagné au défi à la liberté, monsieur Aït Ahmed, il a parlé de toute l'Algérie. Il voulait l'indépendance de toute l'Algérie. Après l'indépendance, que sera on sait qu'il a été arrêté par un détachement de l'armée nationale populaire en octobre 1964, et qu'il doit être jugé par une cour spéciale. Au moment où j'écris, sa vie est en question. Et donc, avec une équipe 64. L'auteur ne présente pas une étude synthétique, mais 8 textes écrits au hasard des circonstances, les uns pendant qu'il était en captivité en France, les autres après l'indépendance de l'Algérie. Mais pour que la position de GPRA soit plus forte, M. Aït Ahmed préconise une marche rapide vers le Maghreb uni. M. Aït Ahmed, qui a refusé de vous rencontrer. هذه اللي كنت راح نقولها لكم. ما حبيتش نبهدلوا اون ديريكت اعزائي المشاهدين. مسيو ايت احمد الاب الروحي للامازيغيه والحركه البربريه في الجزائر n'a jamais accepté de rencontrer فرحات مهني. فرحات مهني si tu as le courage de dénoncer ça وتقول بلي راني نكذب، قول باسكو انا عندي لي زامبروف. ونهار مسيو مهني راح هو وصحابه للدفينه تاع ايت احمد ربي يرحمه في لوزان، بابنو زعكم قال له ادي واحد الكلمه هكذا ما نقدرش نقولها لكم، قال له دي صحابك وروح. كانوا رايحين يديروا زعما لا بوبليسيتي بالوفاه تاع ايت احمد ربي يرحمه. خوتي مغتصبه اراضينا. دونك جوغي بي اوسي لوميليي كيما قال باللي الشهداء ربي يرحمهم ils ont combattu pour la liberté. C'est pas une réponse. وعلاه parce que la liberté c'est un idéal. On combat pour un idéal, c'est vrai, mais on combat aussi pour un autre terrain, pour notre patrie, عيطوا la patrie. Donc كي تقول تا الشهداء كانوا يدافعوا عن الحريه، دونك كانوا يدافعوا عن الحريه تاع الافريق دي سود ثاني. كانوا يدافعوا عن الحريه تاع المهضومين عبر العالم في الامريك لاتين. دونك سيتي اون فوس ريبونس. جي با فولو ليميليي كونت il a dit باللي جو مو سون كابيل مي با الجيريان. انايا جو سوي امازيغ، ما نهضرش القبيليه، موجود الذنب تاعي باسكو النظام الحاكم المفسد منعنا من قراءة الأمازيغية لغتنا الأصلية. أنا أمازيغي ومسلم، وعلاه بوركوا تي مونباش ديتر مسلمان. الإسلام وصل حتى الكازاخستان، وصل حتى الميريكان، وصل حتى البواتي. بوركوا tu veux m'empêcher d'être musulman يا جدك؟ C'est mon droit le plus absolu. C'est vrai, l'islam ne fait pas des terres اللي نحق لها des arabes. Je suis d'accord avec toi. أنا je me sens pas arabe. والله كيما نحكي لك سي فرحات، je me sens pas arabe. Mais je ne pouvais pas tenir ce propos parce que أنا كنت محاور تاعك.
دونك كنت نحوس نعت لي زالجيريان. فوالا سو كو فو مسيو فرحة مهني، هذا السيد اللي تبعوه القبائل بنيتهم مساكن. لماذا؟ لانهم اضطهدوا، صرا فيهم الباطل، مسوا صندوق وما مسكرين عليهم. وكي خرج ايت حمد ربي يرحمه جوست ابري لانديبوندونس، قال لهم يا جماعه راكم تسرقوا في البلاد. vous nous avez confisqué l'indépendance. ابا حطوا جدو في حبسه تاع الحراش، ومن بعد نفاوه حتى مات وهو منفي، كان يخاف يرجع. ومن بعد فكروني نعطيكم واحد لانفورماسيون على مهني وعلى ايت حمد ربي يرحمه. المهم حاب نعطيكم هذا بريومبيل باش نقول لكم باللي سون ابروش هيستوريك اللي تيروني نساب باللي التواجد البربري الامازيغي في كل مناطق الجزائر، في قسنطينه، في تيمقاد، في سطيف، في تلمسان،